بلوچستان ءِ سرکاری اسپتالاں دوا ءُ درمان ءِ عدم فراہمی ءِ سرا محکمہ جان سلامتی کاروائی کنان ءَ ڈاکٹر محمد اسماعیل مروانی ءَ ایڈیشنل ڈائریکٹر ایم ایس ڈی ءِ عہدہ ءَ چہ دیر کتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ گوشتگ کہ ڈاکٹر محمد اسماعیل زوت معطل کنان ءَ پٹ ءُ پول بندات کنگ بہ بیت۔ محکمہ جان سلامتی بلوچستان ءِ گریڈ 19 ءِ ڈاکٹر میر محمد یوسف خان ءَ ایڈیشنل ڈائریکٹر ایم ایس ڈی تعینات کنگ کتگ۔ بلوچستان ءِ سرکاری اسپتالاں دوا ءُ درمان ءِ عدم فراہمی ءِ سرا محکمہ جان سلامتی کاروائی کنان ءَ ڈاکٹر محمد اسماعیل مروانی ءَ ایڈیشنل ڈائریکٹر ایم ایس ڈی ءِ عہدہ ءَ چہ دیر کتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ گوشتگ کہ ڈاکٹر محمد اسماعیل زوت معطل کنان ءَ پٹ ءُ پول بندات کنگ بہ بیت۔ محکمہ جان سلامتی بلوچستان ءِ گریڈ 19 ءِ ڈاکٹر میر محمد یوسف خان ءَ ایڈیشنل ڈائریکٹر ایم ایس ڈی تعینات کنگ کتگ۔